صحيح بخاري ۾ حديث آ، ابو لهب چاچو آ مديني واري سائين جو، ان جي ٻانهي هئي، باندي هئي، غلام هئي، ڊوڙندي آئي ابو جهل کي چيائين، تنهنجي ڀائٽي، تنهنجو ڀائٽيو عبدالله جي گهر ۾ چنڊ جهڙو سهڻو ٻچو محمد آهي. سبحان الله. ابو لهب حضور جي ولادت جي خوشخبري ٻڌي آڱر جو اشارو ڪري سويبه ٻانهي کي چئي ٿو تون آزاد آن. سبحان الله. مصطفيٰ جي ولادت جي خوشيء ۾ ٻانهيء کي آزاد ڪيائين. هاڻي هر سومر جي رات ان جي آڱر مان نور نڪرندو آ. ابو لهب جو قبر جو عذاب کڄي ويندو آ. سبحان الله. جهنم جي باهه کان ڇوٽڪارو هر سومر تي ملندو آ. اڙي ابو جهل آ، ڪافر آ، جنهن جي سٺ ۾ مذمت ۾ پوري قرآن جي سورت لٿي آ، ان ابو جهل به مصطفيٰ جي اچڻ جي خوشيء ۾ ٻانهي کي آزاد ڪيو آ. هر سومر تي ان سان مهرباني ٿئي، پر جوکيو جيڪو مصطفيٰ جو عاشق آ. سبحان الله. هاشم ڳوٺ وارو جيڪو مديني واري سائين جو عاشق ديوانو آ اهو جي ميلاد جي خوشي ملهائي سچ ٻڌاء انهي کي فائدو ملندو يا نه؟ بلڪل ملندو.